كنت زفلت عمت حدار إسران قلتر معالتي إتش آي في إيدس يذكريو نايلب زمن تيما دما انقفاضات إيدس بمسجار لوط نمس بزبل يخبر مالتي نمنتاينا عمت نهورو خمس نفولتو ب إتش آي في إيدس موتو زيغاتات نمزكارن بو بيلكاون ማህበረሰብና ናይ ግንዛቤ ምዕባይ ስራሕቲ መስራሕ ማለት እዩ ብፍላይ ኤችአይቪ ከም ትግራይ ድማ ሕዚ ብጣዕሚ ኣብ ሓደገኛ ኩነታትን ዘሰክፍን እዩ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ቅድሚ ኩናት ዝነበረ ዝርጋሐ 1.43 እዩ ነይሩ ድሕሪኡ ግን ብዝገበርናዮ መጽናዕቲ ናብ 300 ታዊ ዘማላኽት ማለት እዩ እዚ ኣብቲ ጠቕላላ ማሕበረሰብ እዩ ማለት እዩ ኣብዘን ፋይቶት ንብለን ሓትና ተሪና ድማ ናብ 8.6 ከባቢ ዘማላኽት ኣብ ተመዛበልቲ ናብ 5.5 ዘማላኽት ብፍላይ ድማ ግዳያት ጾታዊ መጥቃዕቲ ዝኾና ኣዴታትና ሓትና ደቅናውን ናብ 8.8 ዘማላኽት ማለት እዩ ስለዚ ብድምር ኣብ ትግራይ ኤችአይቪ ብጣዕሚ ኣብ ዘሰክፍ ብርኪ ዘሎ ማለት እዩ ዝለዓለ ለበዳይ ዘሎ እዚ ሰሪሕናሉ ናይ ቀጻሊ ትውልዲ ናይ ምድሃን ናይ መንበር ተስፋውን ዝጸልምቲ ማለት እዩ ስለዚ ወለዶ ክነድሕን ህዝብና ክነንቅሖ በዝጋጣሚ መልእኽትና ክንሕልፍ ንደሊ ማለት እዩ ስለዚ ሓደጋ ምዃኑ ተረዲዩ ማሕበረሰብ ካብ ኤችአይቪ ዘጋድዱ ነገራት ክጥንቀቕ ንኤችአይቪ ካብ ዘቃልዑ ነገራት ባዕሉ ክጥንቀቕ ንደቁ ክመክር ዘግብር ስራሕቲ ሰሪሕና ብጣዕሚ ሓደገኛ እዩ ዝኸውን ማለት እዩ ቅድሚ 20 ዓመት ናብ ዝነበረሉ ኩነታት ናይ ምምላስ ዕድል ከጋጥም ይኽእል እዩ ማለት እዩ ካው ሓሊፉ ተሪ ከተማን ኣብ ገጠርን ተሪናዩ ብጣዕሚ ሰፊሕ ኣፈላላይ ዘሎ ኣብ ከተማታት ዘማላኽት ማለት እዩ ኣብ ገጠሩን ተሪና ክሳዕ 700ታዊ እዩ ዘማላኽት ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ሓደጋ ምዃኑ እዩ ኣሪእና ዘሎ ካው ኣሕሊፉ እውን ብፍላይ ምዞም ሓደሽቲ ረክስታት ኣሳሲሩ ክረአ ተሎ ካብቶም ምርመራ ዝተገበረሎም ትዝለዓለ ቁፅሪ ዝሕዝ ኣብዞም መዓልታዊ ሸቃሉ ኣብቲ መንእሰይ ሓይሊ ማለት እዩ 17 እውን ኣቶም ይሕዝ ኣብ ሓረስታይ ናብ 15 ታዊ ዝሕዝ ኣብ ሰብ ሓዳር ናብ 14.3 ታዊ ዝሕዝ ስለዚ ብጣዕሚ ሓደገኛ ኩነታት ከም ዘሎ ክንርዳእን ዘለና ዓቕሚ ኣተኣኻኺብናስ ኣብ ምክልኻል ክንሰርሕ እንከለለና ማለት እዩ ስለዚ ተዘይሰሪሕናሉ ብፍላይ እቲ መልማዓይ ዝበሃል መንእሰይ ወለዶ እዩ ናብ ፈተና ዝኣቱ ዘሎ ማለት እዩ ስለዚ በዚ መዓልቲ እዚ ካብኡና ሃለና ህዝብና ክነጠንቅቖን ክነንቅሖን ኢና መግለፂ ንህብ ዘለና ማለት እዩ ኤችአይቪስ ሕዚ እውን ኣብ ትግራይ ሓደጋ እዩ ሓደጋ ስለ ዝኾነ ኩላትና ካብዚ ሕማም እዚ ክጥንቀቕ ክንገብሮ ክንክእለለና ሕብረተሰብና ማለት እዩ ስለዚ በብደረጁ ዘሎ ኣመራርሓ ንፈልጦ ኢና እቲ ናይ ትግራይ ኩነታት ኣብቲ መሪሕነት ዘሎ ነቓዕ ግን ዋላ ይሃሉ ህዝብና ካብዚ ሕማም እዚ ክንከላኸለሉ ክንክእለለና በብደረጁ ዘሎ መሪሕነት ኣጀንዳ ገይሩ ክሰርሐሉ ትፅቢት ይግበር ማለት እዩ ሃይማኖት መራሕቲ እውን ከምሩ ክእሉ ኣለዎ ሚድያ እውን ከምኡ ማሕበራዊ ሓላፍነት ስለ ዘለዎ መልእኽትታት ክሕልፍ ሕብረተሰብ ከንቅሕ ተፅቢት ይግበር እዩ ሲቪክ ማሕበራት ዕድራት ዕቁባት እዚኣቶም እውን ከምህራ ክኽእል ኣለዎን ኣብ ዶም ኤችአይቪ ዘለዎም ወገናት እውን ከምቲ ናይ ቀደም እቲ ሕማማዋና ይብቅዕ ወለዶ ይዳሕኒ ኢሎም እዮም ይምህሩ ነይሮም ምስ መንግስቲ ኮይኖም ሕዚ እውን ናብኣትዮም ከምህሩ ክኽእሉ ኣለዎም ቤት ምክርታት ካብ ጣብያ ጀሚሩ ኤችአይቪ ኣጀንዳ ክገብሮ ክኽእል ኣለዎን ከምቲ ናይ ቀደም ናይ ዘተ ማሕበረሰብ እውን ክነጠናኽሮ ክንክእለለና በብኸባቢዩስ ኣጀንዳ ጌርና ህዝብና ካብዚ ሕማም እዚ ዝከላኸለሉ ኩነታት ክንፈጥር ክንክእለለና ዝብል መልእኽቲ ንምሕላፍ እዩ ስለዚ ዝኾነ ትካል እውን ማለት እዩ ዝኾነ ትካል ሰብ ዘለዎ ኣብ ኤችአይቪ ምክልኻል ክሰርሕ ክእል ኣለዎ ማለት እዩ ብዋናነት ቢሮ ጥዕና ሕማም ስለ ዝኾነ ከተሓባብሮ ተባሂሉ ብላዕለዋይነት ዋላ ይምራሕ እዮ እምበር ኤችአይቪ ናይ ኩሉ ዋኒን ክኸውን ዝግባእ
حد زخونة تكال أو تلمس أكاتيتو أبي شيء ممكن خالك سرح خلنا له مغنياتو تكال كنا حسب كلنا سوينا أنا حسب مالتي تكال بزي سو ترجم يقول نايت تكال نايلو تهوارا سويو مالتي سلي سبس لزغنا سووا قيمته حد تكال أبي شيء ممكن خالك سرح خلنا له مالتي جينا أشي سو زم ما حد تكال سلزي زينا موالي مستقرب تأساسيرو بفلافت زلعل كايو أفتنا واسح دكانستيو HIV كم تنفولتو ترشيع زنابرة ترشيع له زنابرة كنا تفتيرو نري مزحال كافت مريح النجمير مالتي سلازي أبي مبرستات زتغايد مصنعاتهم زمالاتهم تندك أنا شيء كاب نيجابيس نتنسزين زيادة نتنزجورو مالتي لازم زياوتنا تحسس وكفتة له نايفلتات كفتتون له لازم زي بدنا بخن شرح له خمسة لنا نلعل له نمهرو لينا مالتي كاوجن نايكوندوم قرب حسرة له كم هاجر مالتي إذا نحنا قدمة خينات كساع 25 مليون كباب كوندوم يو أبتغراي ساراتشون يرو مالتي كساع حدا مليون كباب سو نمرمر نيرنا كوسم أنت ميت كساع حدا مليون نمرمر 25 مليون كوندوم ينا نساراتش نيرنا حزب بتاع محسرة اللون هاي كوندوم حزب تنزل مثلا ون كرميا نزوم زيادة تغلعت زخون وجناتنا تنقبر مالتي لازم مس فيدرال ون تزاراريونا ديكيتي يو كأتو زجبا أكسس مالت نايكرب أقول كرب كله كقرب زخيل أكل كأتو نيرو مالتي حز دكيتي أما أغل عدو خينوت راح يسرح نبتقرأ يقلق مسيك ألا تدقاقامي العلنا اللومينا سعون تغفطرو نكسا حزي تفتحنا حسرتات اللوي أبقى سالي يفتح زوم مالتي ناي مدحانيت حسرات يبلنا دحرت مجمرة ينيرو دحرت سلام سمعنت أقول كعرب مدحانيت الله أقول ما مرمر يبون لنا يو بزح لا سج أنا قري له سبوع زخيز الله مالتي تخالي مس هفتة أساسيرو كلتمي تاو تجميرة نيرا كم ذا استلعلت مالتي كلمة تقينات توصلنا جنزب كاب تجميرو نير ولا دكتور دبرتين هاللي صديقو نيري حدا سيكتر كلتمي تاو خفتا سرح مكايديت ناونا ايدس فندخاتو مالتي توصلنا سيكترات جميرنا بيرو تعنا محاوراونا فاينانس دينا مسأتنا بدحريت خوينات اقاتيمو ياو بدحريت اي قلصلن مالتي كلا حزن نخسرحون تزلو خوناتات زعدو ما يكون زلوت بوليتكس أنا زي مقانو متشونة يقولون 3% كلا حسرت له ناي بجت ناولك 3% أنت نمغار افتكابينيون ناي وعلو انتنات له تجمعات له إنا ياوزي حزون كنشرح له إنا ناي أدبوكسي شرحنا مسرح لا نحزنا لنا مسبير على زناوكت على جنزف تحز مسلني تقرأ قام من منجست خير لواي زحشة سرح سخيل زبل منتي زلنا معناتي كاوم سيكترات يو حز جميرنا لنا تفورمون كنا ناخرونا حسوا لنا نحدث سيكترون مين ستريمينج سرح فوكال بيرسون كمدو سلطاناتاتون يمنا لنا وزحلفه حزونا انا خيرنا هنكدولينا مالتي تمرت بيت حدا ناي بايزوي تمرت بيت مالت ناي لوط حيلي مستمرتي تقلالا ناي تمرت مرارحون رخيونا نعمل على سراحه الشريحنا لنا بزحلفه كسر حلوم انتان مالتي صاريد اسم الله كلون كنت انا خرو جمرنا يسرحت له زيات انا خيرنا نقصلو هنا مالتي لذي تمرت بيت حدا تزعابي مسوم بدم يدن غانت كوينا نسرح دو زغبا حدا اكلنا اينا نوسد لذي مساعتهم مسوم ناي محبر مهران قالون تاساسيرنا نسرحنا سلطاناتاتون نومينا حزونا انا خيرنا نقصلو هنا خمتنا يقدم مزمور نخلت دقيقة قال ملتات كل على الزخيل حزون
كومودات حسابات لنا مساعتهم الزرارة لنا ياوزي كم نفتنا نقدم تمليسنا سنسرح لنا زولي تنبيرون حزنا زلنا سلازي زين نتانا خروينا زول حسابي زلنا مالتي تخالي ياوز فوكال بيرسون كمدوالون كلن مالتي فوكال بيرسون كمدوالون بزعوا HIV اجنده خغبرو ولو منغستاوي هون زي منغستاو تكال تعنتو يزولكو مالتي مأسري سب زلو تكال كله ابي HIV مكلخال يسرح خللو انت من تايتلناس HIV سوي زغتل بزي سب دما لو تخمصي يخلي حواريا لو تسبيو سلاز سب تمويتو تتكالوني زموت مالتي سلازي تكالو خيموت حد تكال منغستاوي هون زي منغستاوي ابي HIV مكلخال يسرح خللو زول مدمدم تايزلني ምናልባት ካሊት እዚህ ያለው ያገኔልና ነው ሁሉ ፍስሐ ብርሃነ